جنو اللہ نے دل دیتے پیو نے دل اگو مدینے دے تاجدار نو پیش کر دیتے مکہ دی گلیے وچ ٹردا اللہ دا نبی میرے کریم خلی صلات و سلام آپ نے عمر بن خطاب دا ہاتھ پکڑنے آئے ہوئے امام بخاری حدیث لے آئے نے آخذم بیاد عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ میرے کریم خلی عمر بن خطاب دا ہاتھ پڑے آج مرید دا ہاتھ او دے پیر دے ہاتھ چوڑے او ناز کر دے اسی عمر دیکھی شانے جدا ہاتھ نبیان دے امیر دے ہاتھ چھے آگے آئے میرے نبی نے فرمایا عمر جی آقا فرمایا میرے نلکنہ کو پیار کرنے ہاتھ جوڑے کملی والے پوری کائنات ایک پاسے ہو جائے اللہ نفسی اپنی جانو چھڑ کے ہر شہنلو زیادہ سنیا تیرے نل پیار کرنا میرے آقا نے فرمایا عمر حالی تیرا ایمان کامل نہیں ہویا ہاتھ جوڑے عرض کی تھی کملی والے میری صدقار نے فرمایا عمر جنی دیر تک من نفسی کا اپنی جان نالوں میں زیادہ میں محمد نال پیار نہیں کرے گا انی دیر تک ایماندار نہیں ہو سکتا عمر بن خطاب کے لئے حضور دے جملے میرے دل وچے گھر کر گئے میں اللہ دی قسم اٹھا رہا کہ کل دکھیا واللہ لانتا احب علی من نفسی اے واللیل یدل فاوالیا احبو علی من نفسی میں نو اللہ دی قسمیں میں اپنی جان نالوں میں زیادہ سونیا تیرے نل پیار کرنا این حضور دا جملہ سنیو قول النبی صلی اللہ علیہ وسلم الان یا عمر الان اے ہنے ہنے ابھی ابھی اسے ہی ویلے الان یا عمر رضی اللہ تعالی عنہ عمر اے ہنے ہنے تو آنکھ یا نا کہ میں اپنی جان نالوں میں زیادہ سونے تیرے نال پیار کرنا پھر میں تینو خوشخبری دے دیا تیرا ایمان مکمل ہو گیا ہے ہائے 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 تیرا ایمان ہے مکمل ہو